السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کریسوں تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ماشاءاللہ پیارا ولاگ کرینے شروع۔ تے ویور ماشاءاللہ ڳالھ اڄ ایویں ہے کہ کوئی ساݙے کول نا کوئی یعنی کہ ولاگ دا نا کوئی ٹائٹل نہیں بݨدا پیا۔ تے ماشاءاللہ نا ولا اساں اڄ ولاگ ایویں جڑ ݙتے۔ تے اتھاں ماشاءاللہ صاحب دے کیبن دے سامݨے کھڑ کے ولاگ سٹارٹ کیتے۔ ولاگ سٹارٹ کرݨ توں بعد ماشاءاللہ اتھاں چھوٹے چھوٹے ٻال نا کبڈی کھیݙدے کھڑن، تہاکوں اڄ ماشاءاللہ ٻالاں دی کبڈی دا میچ ݙکھینے۔ ٻیا سݨاؤ، تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو، دیس پردیس سب سڄݨ دوست احباب سلامتی ہے ساریاں کوں۔ تے ساݙا ماشاءاللہ یوٹیوب چینل سلیم کھوکھے والا لائک، سبسکرائب، فالو، شیئر کر چھوڑو ویور۔ تے اڄ ماشاءاللہ ساݙی ویڈیو تساں اے واچ کرنی ہے لازمی، اور پیار محبت جیویں اڳے ݙیندے پئے وے، اڄ وی تساں ایویں ݙیوݨا ہے۔ تے ماشاءاللہ کوئی لوکیشن اڄ اس طرح دی ہے ٻاہر دی، بڑا پیارا ماحول بݨا ہے۔ تے بیک سائیڈ ساوڑی سامݨے، کیونکہ ماشاءاللہ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، تہاکوں جمعہ مبارک ہووے اڄ۔ تے ماشاءاللہ اساں کیبن تے کھڑ کے ویڈیو سٹارٹ کیتی کھڑے ہیں۔ تھوڑا ماشاءاللہ کوئی ماحول اڄ ہے کیا نا، اساں آکھیا چل ویوراں کوں ولاگ تے ݙیوݨے، نانگا تے نہیں کرݨا اساں۔ تے اساں ماشاءاللہ اے ولاگ بݨا چھوڑے۔ ایکوں تھوڑا انجوائے کرو، پیار محبت ݙیو آپ دی۔ تے اساں تہاکوں ٻالاں دی کبڈی ݙکھینے، ٻال کبڈی کھیݙدے کھڑن سامݨے۔ چل کے تہاکوں ٻالاں دی کبڈی ݙکھینے۔ اے سامݨے اس جا تے ٻال کھیݙدے پئے ہن۔ اے اس جا تے اے ٻال ودن تے۔ اڄ تہاکوں انہاں دا ماحول ݙکھینے، ویور ساݙے نال جڑے رہو ایویں۔ تے اڳاں چل کے تہاکوں ݙکھینے۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو۔ آرام نال ونڄ۔ او ولا نہ کھاوݨے۔ ٹائم تیرا میں ونڄ۔ تھوڑی تھیندا۔ اچھا ویور، ماشاءاللہ، میکوں تاں لڳی بڑی مزیدار ٻالاں دی کبڈی، بٹ تساں کمنٹ کر کے ساکوں ݙسائے کبڈی کیسی ہے۔ کبڈی ماشاءاللہ بڑی پیاری کھیݙدے کھڑے ہن ٻال، چھوٹے چھوٹے ٻال ہن، لیکن ساکوں مزہ آ ڳئے، یعنی کہ ݙیکھݨ دا ہی اور ولاگ بݨاوݨ دا ہی۔ تے تساں ݙسائے ساکوں کیویں لڳدی ہے ساکوں کبڈی۔ تے اڄ دا ماشاءاللہ ساݙا ولاگ ایہو ہے کبڈی دا۔ تے تساں ݙیکھو، سبسکرائب، فالو، لائک، شیئر کیتا کرو، بھرا کوں سپورٹ کیتی کرو، تہاݙی سپورٹ نال اور انشاءاللہ تعالیٰ اللہ پاک کامیابی ݙیسی۔ ٻیا سب ٹھیک ٹھاک ہی نا، خیر خیریت ہے اور انشاءاللہ ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اس سائیڈ تے نا سورج غروب تھیندا پیا نا، سورج the light آندی پئی منہ تے، تہاکوں مطلب میرا چہرہ لال لال نظردا پیا ہووے۔ تے باقی اساں اتھے کبڈی ماشاءاللہ ݙیکھ کے نا آ ڳئے اتھاں آپدے کیبن تے۔ تے باقی ماحول ہے، ٻال لائی کھڑے نا اپݨا ماحول۔ اچھی ڳالھ ہے، کھیݙݨی چاہیدی ہے، چھوٹے چھوٹے ٻال ہن تے انجوائے کرݨا چاہیدا ہے، کیونکہ اساں وی اوہی عمر وچ کیتا ہے، او وی اڄ کریندے پئے ہن۔ تے ہیں خوشی نال ساݙے چینل کوں سبسکرائب کرو، جیڑھے نویں نویں ہن ساݙے چینل تے، اور فالو وی کر چھوڑا کرو، اور انشاءاللہ تعالیٰ اڳاں نیکسٹ ٹائم تک اساں نواں ولاگ ݙکھیسوں۔ ساکوں اڄ دے ولاگ نال ݙیو اجازت، اور اللہ حافظ۔ یوٹیوب چینل سلیم کھوکھے والا تہاݙا بھرا، اللہ حافظ ویور۔